الوکیل، نعم المولیٰ، نعم النصیر۔ ما شاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ والصلاۃ علی اہلہا۔ اما بعد، فقد قال الحسین علیہ السلام: نحن اہل بیت النبوۃ ومعدن الرسالۃ ومختلف الملائکۃ۔ صلوات پڑھو بابا دے غلام۔ دین کوں بچاوݨ والا حسین کائنات دے کل کمال دا مرکز ہے۔ امام دی شہادت پڑھݨی ہے، تھوڑا جیہا مقصد حسینیت والے پاسے تیری توجہ تھی۔ شبیر دین دی بقا دا سبب ہئی۔ حسین محسن اعظم انسانیت ہے۔ سلطان کربلا نے ولید کوں ݙسے جو میں کون ہاں۔ فرمیندے، نحن اہل بیت النبوۃ، سنڄاݨ، میں اہل بیت النبوت ہاں۔ حسین دا جملہ پیا ݙسیندے، ومعدن الرسالۃ، میں حسین رسالت دی کان ہاں۔ ایویں تھوڑا جیہا مزاج، میں لمبا نہیں پڑھݨا، تھکے ہوئے وے، ٹھیک ہے، مزاج بݨاؤ، میں ڳالھ تہاݙے حوالے کرݨا چاہنداں۔ رسالت دی کان ہاں۔ اے میں نہیں، وݙے وݙے مجتہد جملہ پڑھدن۔ معدن الرسالۃ۔ ڳالھ کوں سکا کراں، جٹے تک ڳالھ پڄ ونڄے۔ کان، سونے دی کان اچوں سونا نکلدے، چاندی دی کان اچوں چاندی، ہیرے دی کان اچوں ہیرا۔ حسین آہدے میں رسالت دی کان ہاں۔ تساں تھوڑا جیہا سر ہلاؤ چا، توجہ، توجہ۔ میں رسالت دی کان ہاں۔ کیا مطلب؟ ہی اہل بیت کوں من تے نبی نبی بݨدن، ہنیں کوں منیندے ونڄن، اللہ رسول بݨا چھوڑیندے۔ مختلف الملائکۃ، میں او ہاں جتھاں فرشتیاں دا آوݨ ونڄݨ رہ ویندے۔ بھائی مقام حسین کوں سمجھ۔ فرشتے حسین دے دروازے تے اندن، نوکری کریندن، کݙہیں شبیر کوں پراں تے سوار کریندن۔ حسین آقا دے مقام اور مقصد کوں ݙیکھ۔ حسین دی عزاداری اے نبیاں دی سنت ہے۔ حسین کوں یاد، معمولی ڳالھ نہیں پیا کریندا، وݙی ڳالھ ہے۔ حسین دی عزاداری ائمہ دی سنت ہے۔ حسین اپݨے خون دے نال دین کوں بچا کے، اپݨے خون دے نال اسلام دی آبیاری ایویں کیتی اس کہ قیامت تک شبیر اپݨے خون دے ذریعے اسلام دا بیمہ کر چھوڑے۔ توجہ ہے نا، میری ڳالھ سمجھدے پئے وے؟ حسین محسن انسانیت ہے، حسین اللہ دے دین دی بقا دا سبب ہے، بلکہ ولی ہند خواجہ معین الدین چشتی اجمیری آہدے، حسین اللہ دے دین دا ݙوجھا ناں ہے۔ شبیر اپݨی عظمت کوں منوائے۔ ہر شریف غیرت آلا جئیں حلال کھیر پیتے، او حسین حسین کریسی۔ شریف دا کم ہے بحر حسینیت دو ٹرݨا۔ اوئے سکھاں دا گرو نانک، میں تاں کتاب وچ پڑھے، بہلول کول پڑھ تے شیعہ مبلغ ہے، چلو مشہور۔ 10 محرم آلے ݙیہاڑے شبیر دے غم تے روندا پئے۔ چیلے پچھے کیوں روندیں؟ آہدے امام حسین دی شہادت ہے۔ آہدے حسین تاں مسلماناں دا گرو ہے۔ میں پچھوں تھک ڳئے میری ڳالھ؟ اے مسلماناں دا گرو ہے، توں کیوں روندیں؟ آہدے ماء بھیݨ دھی دی غیرت ہے تیرے دل اچ؟ جملہ حوالہ پیا کرنا، اڄ دے ݙینہہ دا جملہ ہی۔ آہدے یزید دی نظر اچ ݙیکھا، ماء بھیݨ دھی ہک نظردی ہے۔ او جیندے دل اچ ماء بھیݨ تے دھی دی غیرت ہے، اوندے گرو دا ناں حسین ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، تھکے ٻیٹھو، پوری توجہ اچ وے۔ ایویں ذہن بݨاؤ، مصائب دے جملے پڑھاں میں۔ حسین دا تذکرہ زمین توں زیادہ آسماناں تے موجود ہے۔ اے جو تذکرہ کریندیں اپݨی عاقبت لئی، حسین کوں تیݙی پرواہ نہیں۔ مشرق مغرب دے وچ قرآن پیا پڑھدیں، اللہ آہدے فاذکرونی اذکرکم، تساں میݙا ذکر بلند کیتے، میں تہاݙا ذکر بلند کرینداں۔ محرم آوے، پتہ ایویں لڳدا ہے کائنات اچ رہندے حسینی ہن۔ باقی یاد رکھ، بڑے بڑے دور گزر ڳئے، بنی امیہ دے دور، بنی عباس دے دور، یزید دا سکہ چلیندے ہن، یزید دا ناں جو حسین دا تذکرہ مک ونڄے، ہݨ تئیں قتل و غارت، پتہ نہیں کیا کیا کجھ کیتونے، کئی ہزار ٻچے ذبح تھئے، کئی مومن شہید تھئے، گھر اڄڑدے رہن، یزیدی یزید کوں بچیندے رہن جو یزید بچ ونڄے۔ اتنی قتل و غارت، ظلم، بربریت دے بعد 1400 سال بعد اڄ ہی تاریخ گواہی ݙیندی ہے۔ او ظلم کر کر کے تھک ڳن، حسین اڄ ہی زندہ باد ہے، یزید اڄ ہی مردہ باد ہے۔ نعرۂ حیدری۔ شبیر دے ناں دا اعجاز جاری ہے۔ میݙا سوہݨا، حسین دا ذکر ہے راہسی۔ جیڑھا آکھسی اے ذکر ختم کروں، تاریخ اونکوں مندا بݨا ݙیسی۔ بے شک۔ بنی امیہ دے بدمعاش مک ڳئے، عباسی مر ڳئے، ختم تھی ڳئے۔ حسین دا ناں مکاؤں، لیکن تاریخ گواہ ہے، ہر سال کربلا اچ وقت ودھدا پئے۔ کیوں؟ شاعر سوہݨا جملہ آکھیے، انسان کو بیدار تو ہونے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ شبیر دے مقصد کوں سمجھ۔ حسین دین واسطے قربانی ݙتی ہے، توں ہی دیندار بݨ۔ حسین سجدے اچ سر ݙتے، توں ہی نماز پڑھ۔ حسین سب کجھ قربان کیتے، توں ہی اولاد کوں حلال کھوا۔ اے حلال رزق دا اثر اے، ہنج اندی اے۔ اے حلال دا اثر اے جو توں تذکرہ کریندیں۔ حسین دی زیارت تے ونڄݨ والا، تیݙا استقبال فرشتے کریندن۔ شبیر دے تذکرے کوں نبی بلند کیتے۔ وے مسجد نبوی افضل ترین مسجد، افضل ترین نمازی مصطفیٰ۔ میں تیری طبیعت پر لینا والا مصائب دے جملے پڑھدا پیا۔ میݙا مزاج رلاوا، ڳالھیں کروں تھوڑا جیہا۔ عظیم ترین تبلیغ، دین دی تبلیغ۔ مسجد نبوی، مبلغ اعظم مصطفیٰ دین دی تبلیغ پیا کریندے یا بزم رسالت دے وچ شبیر ٹردا آندے۔ حسین جو جھڑݨ پئے، صحابی کوں نسی آکھیا، توجہ ہے؟ علی کوں نسی آکھیا، خطبہ توڑ ݙتس حسین کوں۔ اے علماء مجتہد پڑھدن، میں ایویں نہیں ڳالھ کر چھوڑی۔ لہہ تے شبیر کوں سنبھالیس۔ افضل ترین کم تبلیغ دین، پہنچاوݨ والا مصطفیٰ۔ ڳالھ کوں سمجھ وے آخر تک مجمع۔ دین دا افضل ترین کم، محمد جیندے کیتے روک چھوڑے، اوکوں حسین آہدے۔ نعرۂ حیدری۔ شبیر نانے دی پشت تے سوار ہوئے۔ ارادہ کیتے سر چاواں، آواز آئی ہے، نہیں، ہݨ سجدہ اتی ودھا جتی حسین چاہندے۔ کربلا دے میدان اچ انس آئے، شبیر ݙٹھے، فرمیندن، الی الی، میݙے قریب آ۔ جݙاں بچپن ہا، وسدی رت یاد ݙیوائیس۔ کݙہیں تاں حسین کوں کہیں وسدا ݙٹھا ہا۔ فرمیندن، میں نانے دی پشت تے سوار تھیا ہم۔ لوکیں سر چاتا، قبلہ محمد یار شاہ استاد العلماء دا جملہ ای۔ گواہی ݙے چا انہیں کوں جو اے اوہو حسین ہے۔ اے آہدے، حسین بچپن دیاں ڳالھیں چھوڑ ݙے۔ توں کیا روسیں، میں کیا روساں؟ نبی تڑپ تڑپ تے روندا۔ نبی فرمیندن، حدثنی جبرائیل ان الحسین یقتل بشط الفرات۔ میکوں جبریل خبر ݙتی ہے، میݙا حسین فرات دے کنارے تے ماریا ویسی۔ او تیکوں ہݨ نہ پتہ لڳسی، حسین دے غم اچ روندیں نا، جیلے قبر اچ ویندے نا مومن، ہک پاسوں رووݨ دی آواز آندی ہے، پچھدے، کون ہے میݙے تے رووݨ والا؟ آہدے، کون ہاں، تیرا غریب امام حسین ہاں۔ اجرکم اللہ، توں محفل اچ، مجلس اچ ٻہہ تے میݙے تے روندا ہاویں، اتھاں رووݨ آیاں جتھاں تیݙا اپݨا کوئی نہیں۔ اجرکم اللہ، اجرکم اللہ۔ گریے دی کوشش کریں، لحظے دا مہمان ای حسین بھیݨیں دے کول۔ زہرا دے چمن اچ لوٹی پئے ڳئی ہے، آخری پھل حسین بچ ڳئے۔ وسدا رہیں۔ شبیر دی کیڑھی حالت ہے؟ علماء مقاتل لکھدن، قیامت دا مرحلہ خیمے دو ٹریا ہے، جیں ویلے ڳیا او حالت کوئی نہ ہئی۔ پیشانی پھٹی ہوئی ہے، جبین تے خون دیاں سیڑاں ہن۔ میݙے ݙیکھو، خون دیاں سیڑاں ہن، سینہ زخمی ہے، ہوٹھ کٹے ہوئے ہن، ابرو کٹے ہوئے ہن۔ آہدے آخر تے آہدے، میݙیاں بھیݨیں، میݙا آخری سلام۔ اڄ دے ݙینہہ نہ روسیں تے کہیں ویلے روسیں؟ زہرا دا چمن لٹیج ڳئے، توں سچیندا ٻیٹھیں۔ شبیر اوں پاسے رخ کیتے جتھاں علیل کربلا سجاد ٻیٹھا۔ آرام دی کیفیت ہے۔ میݙا مولا آئے، علماء دے جملے ہن۔ ݙیکھ تے آہدے، پھوپھی اماں، اے ٻڈھڑا کون ہے؟ میں جملہ آکھیا، پتہ نہیں توں کیڑھے خیال اچ ٻیٹھیں۔ اے ضعیف کون ہے؟ اڳے سنڄاݨ۔ اے تیݙا بابا حسین ہے۔ اڳوں قیامت دا جملہ ہے، جیندا پتھر دا دل ہے، اوندی اپݨی سائت۔ ݙیکھ کے آہدے، بابا، اے حال جو بݨ ڳئی، أین أین حبیب؟ وسدا رہ۔ بابا، اے حال جو بݨ ڳئے، حبیب کن ڳئے؟ آہدے، قد قتل، حبیب مارا ڳئے۔ آہدے، أین أین مسلم ابن عوسجہ؟ مسلم کن ڳئے؟ آہدے، او وی مارا ڳئے۔ اے ہݨ او ناں چایس جیندے آسرے تے علی دی دھی عراق آئی ہے۔ آہدے، أین أین عمی العباس؟ ݙسا میݙا چاچا غازی کن ڳئے؟ آہدن، قد قتل، او وی مارا ڳئے۔ اوندے بعد وݙا قیامت دا جملہ ای۔ آہدے، أین أین أخی علی الاکبر؟ بابا ݙسا، میݙا سوہݨا بھرا اکبر کن ڳئے؟ استاد العلماء قبلہ یار شاہ صاحب فرمیندے ہن، حسین تجربہ کر چکا، بھراواں دی موت کمر تروڑ ݙیندی ہے۔ فرمیندن، کݙاں تک پچھسیں خیمے چ یا توں ہیں یا میں آں یا باقر ای، ٻیا کوئی نہیں بچیا، سارے مارے ڳئن۔ میں قربان ونڄاں، شبیر تیاری کیتی ہے، حسین محشر دی تیاری کیتی۔ حسین گھوڑے تے سوار ہووݨ دا ارادہ کیتے۔ میں کرینداں، کرینداں۔ اڳے جیڑھا کوئی آوے آ، جݙاں سوار تھیوے آ، کئی پاسوں اکبر آوے نا، کئی پاسوں عباس آوے نا۔ ہݨ ایہو جیہا غریب ہے ݙیہدے، آہدے یا فارس الحجاب، میرے شیرو کن ڳئے، میں سݙینداں جواب نیوی ݙیندے۔ ہائے، ایں توں وݙے مصائب کوئی نہیں آندے۔ او وقت آئے، حسین کوں مستورات سوار کیتے۔ شبیر ٹریا، گھوڑا ٹردا نہیں۔ آہدن میکوں پتہ ہے توں تھکا ہویا ہیں۔ تاں سئیں ہک دفعہ میں غریب کوں قتل دی جاہ تے پہنچا، وت تیکوں تکلیف نہ ݙیندا۔ جیندے دل اچ حسین ہے، باقی نہ میرا واسطہ نہیں۔ گھوڑا اپݨے سماں دو ݙٹھا ہے، حسین ݙیکھے 4 سال دی دھی ہے، جیڑھی گھوڑے دے سمبے نال لپٹی ہوئی ہے، آہدی ہے، میرے بابے دا گھوڑا، میرے بابے کوں مقتل گاہ دو نہ گھن ونڄ، میں سویر دی ݙیہدی پئی آں، جیڑھا ڳئے واپس نہیں آیا۔ اے قیامت دا منظر آ، زمین پھٹ ونڄے آ۔ آسماں حسین لتھا ہے، دھی توں پیار کیتس۔ آہدے ٹر ونڄ۔ آہدے بابا ویندے ہئیں تاں ساکوں مدینے پچا۔ اساں تیرے بغیر جنگل اچ کیا کریسوں؟ شبیر آقا گھوڑے تے سوار ہوئے، جنگ کیتی اس، تسا ای ٻہوں آ، ݙکھا ای ٻہوں آ۔ 1000 توں زیادہ زخم، زخماں دے زخم، وت جگر تے عباس دا زخم، اکبر دا زخم، بھتریجیں دے زخم۔ جنگ کریندا کریندا ہوں جا تے آئے، خدا تیکوں کربلا گھن ونڄے، اتھاں مسجد امام زمانہ بݨ ڳئی ہے۔ شبیر حسین زین تے آ، انہاں حملہ کیتے، زین توں زمین تے آئے۔ قاسم دا بابا حسن دے تے تیر لڳے ہن، حسین تیراں تے سوار ہے۔ میرا 12واں بادشاہ فرمیندا، مکبوبا علی وجہہ، میݙا سلام اوں ݙاݙے تے جیڑھا منہ دے بھار کربلا دی زمین تے آ وسدا رہے۔ شہادت دا وقت ای، ذوالجناح ویسی۔ اڄاں میں جملے پڑھنے مصائب دے۔ زین توں زمین تے آئے، وت شبیر اٹھائے۔ وے جملہ سݨ وے، حسین جتھاں جھڑیئے اتھاں قتل نہیں۔ ول شبیر کیا کیتے؟ مقتل گاہ دو ٹرئے، ٹریا جھݨ پوویا۔ تھکا ہویا ہا، تھکا ہا، پیاسا ہا، پیاسا ہی ہا۔ اے پرسے ایہو جے ݙیندے ہن، کوئی تیر ماریا، حسین جھݨ پوویا۔ ول اٹھیا، کوئی نیزہ ماریا، شبیر وسدا رہ۔ ول اٹھیا، کوئی تلوار ماریا۔ میرا چھیواں بادشاہ فرمیندے، میرے ݙاݙے کوں ہک طریقے نال نہیں، کئی طریقے نال مارے نے، تیریں نال، تلواریں نال، پتھریں نال، نیزیں نال، لکڑیں نال۔ جیندے کول کوئی شے نہ ہووے آ، کربلا دی گرم ریت، واہ واہ، واہ واہ، شبیر دے زخماں تے سٹیا۔ ہائے او قیامت دا مرحلہ آئے، پردہ نہیں میں پا سڳدا۔ میݙو ݙیکھ ہوئے، شبیر دے جسم وچ طاقت کوئی نہیں۔ ایک کمینہ آئے ہی اطلاع، شبیر کوں تماچا مارے۔ اور میرے مولا دی کیا کیفیت؟ جم الشمر جالس علی صدرہ، جتھاں نبی بوسے ݙیندا ہے، کمینہ نجس بوٹے نال شبیر دے سینے تے سوار ہوئے۔ میں کیوں لعنتی بݨاں، کیوں پردہ پاواں؟ روایہ کتاب ریاض وچ ملدے، ٻیا تاں وس نہیں چلیا۔ حافظ حسنین سے پڑھ، سکینہ آئی ہے، ݙٹھس میرے بابے تے خنجر چاتا ہوئے۔ سکینہ آ کے خنجر اچ ہتھ پاتا ہے۔ ہی بے غیرت سکینہ کوں تماچا ماریا ہے۔ او سکینہ ڄاݨ ڳئی ہے، میکوں وزن ݙس وے۔ او تیرے سامݨے تیری دھی کوں کوئی تماچا مارے۔ او سکینہ ڄاݨی ہے، ایں بے غیرت خنجر چاتے، وت سکینہ آئی ہے۔ ایں سکینہ دا ہتھ پکڑ تے تماچا ماریا ہے۔ او شب ڄاݨ ڳئی ہے سکینہ۔ حافظ حسنین دے پردیاں جیلے وس نہیں سی چلیا، فرات توں بھڄی ہے۔ او چاچا غازی، آ ݙیکھ میرے بابے کوں مریندے پئے۔ چھڑایا کہیں نہیں۔ اے خنجر چلیندا رہے، خنجر چلیندا رہے۔ علماء آہدن ضرباں چلدیاں رہین، بھیݨ دا وس نہیں چلیا۔ جیندا بھرا ذبح تھیندا ہووے، او گھر اچ رہ سڳدی ہے؟ تڑپ تے ٹلے دین بھئی خدا تیکوں کربلا گھن ونڄے۔ اللہ ڄاݨے کیویں ݙیہدی رہی ہے تے جیندی رہی ہے۔ آہدی ابو عمر ابن سعد توں ہی ݙیہدا پئیں، زہرا دی کمائی لٹیندی پئی ہے۔ اے خنجر چلیندا رہے، بھیݨ تڑپدی رہی ہے۔ ٻیا تاں کئی وس نہیں چلا، مدینے دو منہ کر کے آہدی ہے، نانا، تیݙے تے فرشتے سلام پئے کریندن، آ ݙیکھ پتر ذبح پیا تھیندا ہے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ توں بڑا تھکا ہویا، پاݨی پی تے ٻیٹھی نا، حسین دیاں بھیݨیں تسیاں۔ ہائے بے غیرت سر جدا کیتا ہے۔ میں سخت جملے آکھݨ دا عادی نہیں۔ ایہو کوئی آہدا صاحب کتاب لکھدے، ایں کتے دے پتر ہتھ کوں حرکت ݙتی ہے۔ ترائے دفعہ شبیر دا سر اتے ہی ڳیا ہے، تھلے ہی آیا ہے۔ بھیݨ ݙیہدی رہی ہے، تڑپدی رہی ہے۔ سرخ اندھاری، گوہر غرابہ والا مجتہد لکھدا ہے، سرخ اندھاری ہے، ݙٹھے نے شمر ہی روندا پئے۔ آہدا کتے دا پترا ماریا ہئی، روندا کیوں ہے؟ آہدا سرخ اندھاری آئی ہے، میں ݙٹھے اللہ دے نبی منہ تے ماتم کھڑا کریندا ہے۔ آہدے میݙا حسین مارا ڳئے۔ جبریل آکھے، الا قد قتل الحسین بکربلا۔ روکے، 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 نہیں ہوئی رووݨ دا موقع ہے۔ الا قد قتل الحسین بکربلا۔ او قیامت دا مرحلہ ہا، حسین دا راہوار، او چکر کٹے نس، ول خیام دو ٹرے، پہلے پہلے سکینہ آئی ہے۔ اے سکینہ آئی ہے، آہدی ہے میݙے بابے دا گھوڑا، اے نہیں پچھدی میݙا بابا مارا ڳئے، کتھاں مارا ڳئے۔ اے ݙس، کہیں میݙے بابے کوں پاݨی پلایا ہا یا کوئے نہ؟ اوئے ذوالجناح کوں گھن آؤ، او شبیر دا ذوالجناح پیا آندا ہے۔ 1400 سال تھی ڳئن، اساں ایندی ایں واسطے تعظیم کریندے ہیں۔ زخمی ہا، تیر لڳا ہویا، خیمے دو ٹردا آندا ہے، آہدے الظلیمہ، الظلیمہ، او میرا سوار لہہ ڳئے، او زینب دا ویر مارا ڳئے، او شبیر دے نال ظلم جاری ہے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ کاش ایہو ذوالجناح ہووے ہا، توں تاں میں ݙیکھوں ہا، کیویں دھی آ تے ملی ہوسی۔ جو میرے بابے دا گھوڑا، میرا بابا گھن ڳئے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ ایویں جیویں ݙیہدے پئے وے، ایویں حالت کوئی نہ ہئی، زین کٹی ہوئی ہئی۔ او شبیر دا خون متھے تے لا تے ٹری۔